باید که چند گپای ضروری است، مو باید که د بله ازو که است گپ بزنی. دوستای محترم، جای افسوس چی است؟ جای افسوس ای است که دیروز پریروز مابین گراؤنڈ شجاع آباد ای نام نهاد جماعت، ای نام نهاد پارٹی که خود خو ٹھیکیدار هزاره موگه، اینا از حواله یکجهتی هزاره گپ زد. مابین یکجهتی هزاره که است تو هزاره های جهان چیز مونی؟ مابین یکجهتی هزاره مو امروز یکجهتی هزاره اعلان مونی، مو امروز یکجهتی هزاره گپ بزنی که مسائل شی نه بجلی، نه گیس، نه آو، نه امن و امان است مابین هزاره جان. او برادرا، گیس درین؟ آو درین؟ بجلی درین؟ تو عبدالخالق قد ٹوله خو دیروز که مابین میدان فوتبال شجاع آباد که گپ زده، اگر شمو دوستا گوش کده باشین، امونا به خدا یک مسئله هزاره ٹاؤن گپ زد؟ ما شمو پرسانم، گپ زد؟ یک دنه نه مسئله بجلی ره گپ زد، نه مسئله آو ره گپ زد، نه مسئله پاسپورت ره گپ زد، نه مسئله شناخت کارت ره گپ زد. تو او گپا ره زدی که تو د 20 سال که است مردم ره بازی دیدی، تو اونو گپا ره زدی. گپ خو ای است که تو 5 سال مابین اقتدار مندی، تو دو نفر بودی، نه تو مسائل آو هزاره ٹاؤن ره درست کدی، نه تو مسئله بجلی هزاره ٹاؤن ره درست کدی. اگر دوستای محترم، نیشنل پارٹی د بله بائی پاس که است روڈ بلاک کد، پیش پریس کلب احتجاج کد، مو د خلاف واپڈا، د خلاف واسا که است مو پریس کانفرنس کدی. امزو روز بعد که 4 ماه پیش، 3 ماه پیش که مو احتجاجات داشتی، مسئله آو هزاره ٹاؤن کم خوب شد، مسئله بجلی هزاره ٹاؤن خوب شد؟ او دوستا، ما شمو پرسانم که مسئله آو هزاره ٹاؤن، بجلی مردم هزاره ٹاؤن خوب شده که نشده؟ امروز که مابین هزاره ٹاؤن بجلی کم، صورتحال شی خوب است، او از خاطر احتجاج از مو است، او از خاطر جلسه از مو است. ای جلسه ها به نظر شمو ساده نیه. ای جلسه ها که است، اینجی مایه، اسپیشل برانچ مایه، اینجی مختلف ایجنسیا مایه، اونا باقاعده لیکا مونه که مابین هزاره ٹاؤن چی مسئله است و ای مردم که دزی تعداد جمع موشه، اینا از خاطر چیز جمع موشه. کم آو بخورم، ذوق موق نکنم. دوستای محترم، کارکردگی نیشنل پارٹی مابین هزاره قوم، مو امزو روز که مابین نیشنل پارٹی شمولیت کده، دوستای محترم، شمو دست خو بال کده، ایر گواهی بدین، ایر تایید کین. امزو روز که مو مابین نیشنل پارٹی شمولیت کده، مو شاو روز بلده مسائل شمو آواز بال کدیم یا نکدیم؟ اگر مو آواز بال نکدیم، شمو از مابین پنڈال، شمو از مابین جلسه گاه که است شمو گفته می‌تنین، شمو حق دارین که نه، شمو آواز بال نکدین، شمو خالی گپ زدین. مو عملی طور پر که است مسائل شناخت کارت شمو را، مسائل پاسپورت شمو را، مسائل بجلی شمو را که است مو د مختلف اداره رسنده. مو تا یک هفته پیش هم، مو تا 4 روز پیش هم که است مو از خاطر بالله بروری که آو تازه شروع شده و بدقسمتی مابین بالله بروری چار گلی است، پورا بالله بروری بلاک 1 که است آو میده، لیکن چار گلی که است بدقسمتی بگو، اقربا پروری بگو، سفارش بگو، بدبختی بگو، چار گلی که است اونا آو نمیده. گلی ملائکه، گلی شیلا، تا جاواد چودرا، گلی بچه نادو که است، تندور بچه نادو که موگه. امی شاید بالله بروری والا شیشته باشه، برادرا شیشته شمو؟ برادرا بینگرین، اینی مردما که استه بی آو استه. از واسا، از کرخسه که اینا آو شروع موشه، اینا را آو نداده. مو اینا را پیش سیکرٹری پی ایچ ای بردی، سیکرٹری پی ایچ ای که استه گفت کہ انشاءاللہ رمضان ہم آپ کو جو ہے اس علاقے کے آپ مجھے لسٹ دے دیں اور اس کا مسئلہ ہم حل کریں گے۔ علاقہ ایس ڈی او واسا والے سن لو، اگر ہزارہ ٹاؤن بلاک نمبر 1 میں اس چار گلیوں میں اگر پانی نہیں آتی ہے اور تم جان بوجھ کر کے اس چار گلی کو مس کر رہے ہو اور یہ پانی آپ آگے منتقل کر رہے ہو۔ اگر اس کو پانی نہیں ملا، ہزارہ ٹاؤن بلاک نمبر 1 والے، ہم کچھ دنوں میں اپنا دھرنا، اپنا احتجاج واسا کے سامنے اعلان کریں گے اور میں آگے ہوں گا، نیشنل پارٹی آگے ہوگی اور یہ عوام ہمارے ساتھ ہے۔ برادرا، قبول درین؟ باید که بلاک نمبر 1، 2، 3 آی واسا باید که استفاده شده. دوستای محترم، فارم 47 علاقه نماینده کی د بله از مو شمو کسته اسټبلشمنټ مسترد کده. فارم 47 امی نماینده که امی جی مابین هزاره ټاون استه که از باره هزاره ټاون او هیچ خبرش ندره. امی آدم ره شمو ازی پیش بگو خانه شی، بگو جای شمو خبر بودین؟ ای مسلط شده یا، ای مسلط شده استه، مسلط شده مابین فورم اسمبلی بال شده گپ بزنه که قادر نائل کے دو ماں ہیں اور دو باپ ہیں۔ دو ماں کا سنا تھا، لیکن دو باپ کا نہیں سنا تھا۔ تو قادر نائل، تو خبر دره که دو ایکا دره، دو بابا دره، خدا چار بابا دره، تو ایر د بله اسمبلی گپ می‌زنی. تو از باره جنرل سیکرٹری HDP کوهزاد تو خبر دره که افغان مهاجر استه؟ تو اور د اسمبلی موگی، تو جی گپ زده می‌تنی، لیکن تو از باره مسائل هزاره ټاون خبر ندره. او چمچای تو که پالو تو استه، ایر خو موگه که دو نمبر شناخت کارڈ دره. او چمچای تو ایر چر نموگه که هزاره ٹاؤن میں پانی نہیں ہے، ہزارہ ٹاؤن میں بجلی نہیں ہے، ہزارہ ٹاؤن میں پولیس گردی ہے، ہزارہ ٹاؤن میں قیلون خانے ہیں، ہزارہ ٹاؤن میں اور جتنے بھی دو نمبر کاروبار یہاں پر ہوتے ہیں، قمار خانے ہیں، منشیات فروشی کے اڈے ہیں، اور چر نموگه؟ اور ازی خاطر نموگه که چر تو قد ازنا خود تو ملاو استه. دوستای محترم، امروزنه احتجاجی جلسه عام د ای تعداد که شمو تشریف آوردین، شمو یقین کین غیرتمند مردم استین، همت والا مردم استین، شجاعت والا مردم استین که شمو آمدین، ششتین، از مال ناچیز را درو گپ شی گوش کده رین. و ای جای افتخار استه که مسائل شمو را مو خالی گپ نمی‌زنی. اینجی نیشنل پارٹی لیڈرشپ شی بلوچ مردم استه، پشتون مردم استه. امروز امزا قد شمو که استه از باره مسائل شم گپ می‌زنه و از باره مسائل شم انشاءالله عملی طور پر ایر مورا پارٹی موگه، مارا ڈاکٹر مالک صاحب گفته، مارا سینیٹر میر کبیر صاحب گفته، مارا کلثوم نیاز گفته کہ ڈاکٹر، آپ اپنے قوم کے مسائل ہمارے پاس لاؤ، جہاں پر آپ کو مسئلہ ہوا، ہم آپ کے مسئلے حل کریں گے۔ امروز که د هزاره ټاون که بجلی کم رشد شده، چیف کیسکو واپڈا، چیف کیسکو واپڈا کسته یوسف شاه صاحب ره کسته ڈاکٹر مالک صاحب فون کد کہ شاہ صاحب، ڈاکٹر رمضان میرا ممبر سینٹرل کمیٹی ہے، وہ آپ کے پاس آئے گا۔ امروز ما توغ نوم آدما را، نام نهاد قوم پرست را، مو کی گپی سب ڈویژن ده زده. برادرا، سب ڈویژن ده بفهمین که چی مطلب دره. سب ڈویژن که استه مطلب شی امی استه که بلده هزاره ټاون باقاعده یک دفتر جور موشه اور مابین ازو دفتر تمام معاملات بل شی، تمام سسٹم شی که استه اینجی جور موشه. و انشاءالله تعالی یوسف شاه صاحب کسته گفت کہ رمضان صاحب، انشاءاللہ آپ کا یہ مسئلے ہم حل کریں گے اور ہزارہ ٹاؤن کو دسمبر تک اس کی بجلی جو ہے کم سے کم اس کا دورانیہ لوڈ شیڈنگ بھی کریں گے۔ امی قس کافی استه که نیه برادرا؟ مسئله آو شمو دوستای محترم، بلاک نمبر 1 امی گلیا کی آو ندره، مو بھرپور کسته قد ازنا استاد استه، ما از بله اسٹیج نیشنل پارٹی اعلان مونم، شمو پیش مو اسپش. هر جای که شمو می‌خواین، مو قد شمو ایسته استه. علاقہ فارم 47، آپ بھی سن لو، آپ بھی سن لو، ہم آپ کو آرام سے بیٹھنے نہیں دیں گے۔ آپ اپنے گھر میں جو آرام سے بیٹھے ہو، اپنے لوگوں کے ذریعے سوشل میڈیا پر جس قسم کا تم جو ہمارے خلاف پروپیگنڈا کرتے ہو، تمہیں بھی جواب دیا جائے گا اور تم سے بھی حساب لیا جائے گا۔ فارم 47، امروز 21 برما، دوستای محترم، مسئله آو هزاره ټاون د کرخسا سه چار برما کسته دزی حل نموشه. مسئله آو هزاره ټاون باید که امو 21 برما، سرکاری برما، میر صاحب، ہمارے علاقے میں ہمارے جو سابقہ نااہل اور کرپٹ جو MPA تھا، اس نے اپنے دور میں 21 سرکاری ٹیوب ویل یہاں پر لگائے، کرخسہ میں، اخترآباد میں، پہاڑ کے ساتھ، لیکن صرف انہوں نے کمیشن اپنے جیب میں ڈالا اور وہ کام ادھورا چھوڑ کے چلے گئے۔ وہ برمے سب غیر فعال ہیں۔ اگر وہ 21 برمے، یہ جو نااہل، ہم تو نااہل اس کو کہیں گے، ہم تو اس کو کرپٹ ہی کہیں گے، یہ نااہل نمائندہ اگر وہ 25، 21 برمے اگر وہ فعال کرتے ہیں، ایک اور میں آپ کو بات کہوں، اگر وہ فعال کرتے ہیں میر صاحب، پھر اس کے لیے پھر ہم اس طرح جلسہ منعقد کریں گے اور اس کو ہم سلوٹ پیش کریں گے۔ اگر وہ فعال نہیں کرتا ہے تو اس کا مطلب یہ ہے کہ وہ انتہائی نالائق اور کرپٹ شخص ہے۔ لہذا دوستای محترم، آو هزاره ٹاؤن ایتر د آسانی حل نموشه. اگر شمو قد از مو ساتھ میدین، اگر شمو دست بازوی از مو جور موشین، بس انشاءالله تعالی آو هزاره ٹاؤن که استه خانه به خانه، گلی به گلی انشاءالله خواد رسیده. یک گپ دیگه دوستا، خوارا، مادرا، گوش کن. مابین هزاره ٹاؤن تقریباً تا 30 ره، تعداد 30 قیلول خانه وا شده که مو از بله اسٹیج برپور مو اندازه مونی، مو برپور اونا ره که استه مذمت شی مونی که ای قیلول خانه باید که بند شونه. دوستای محترم، خوارا، مادرا، برادرا، ای قیلول خانه نسل آینده از مو ره که استه تباه مونه. ای قیلول خانه مابین شی او دو نمبریا ره که موشه، مو شمو تمام خبر دره، بسیار بے ادبی معاف، که اونجی کدام دو نمبر کارا موشه. ما مابین پوسٹ گفته دوم که د خلاف قیلول خانه اینجی امروز مو یک اعلان هم مونی. برادرا، از منظوری شمو مو قیلول خانه والا را تمام را مو د نوٹس شی میری، مو اونا د نوٹس شی میری، علاقہ تھانہ والا چیز کرنا، علاقہ تھانہ والے SHO صاحب، آپ بھی سن لیں، یہ جو دن بدن ہزارہ ٹاؤن کے اندر دو نمبریاں ہوتی ہیں اور جو قیلول خانے 30 کے قریب ہمیں باقاعدہ لسٹ ملی ہے، اس سے آپ لوگ بھتہ لیتے ہو۔ اگر آپ لوگ بھتہ نہ لے تو ایک قیلول خانہ کیا، یہاں پر کچھ بھی نہیں کھل سکتا ہے۔ یہ آپ لوگ بھتہ لیتے ہو، ہم آپ کے نوٹس میں لانا چاہتے ہیں، بلکہ آپ سے گزارش کرتے ہیں، ٹھیک ہے، کہ آپ جو ہے فی الفور ان قیلول خانوں کو جو ہے ان پر پابندی لگاؤ، ان کو بند کرو، ورنہ ہم ہوں گے، یہ روڈ ہوگا، یہ احتجاج ہوگا اور دھرنا ہوگا۔ برادرا، قبول درین خلاف قیلول خانہ؟ قیلول خانہ باید که بند شونه. اگر ای بند نشد برادران، نسلای از مو شمو ره که استه اینجی تباه مونه. دویم دوستای محترم، ما خو ازی حیرانم. ما دمزی پارٹیا، امو پارٹیا که مابین هزاره ٹاؤن خود خو ٹھیکیدار میگیره، امو مذهبی جماعتا که اینجی خود خو مذهبی ٹھیکیدار میگیره، یا امو نفرا که خود خو اینجی سوشل میگیره، یا امو اداره که مابین ازی هزاره ٹاؤن سر خو بال کده، عینکای سیاه زده، اینجی آدما استه که اینا ایتر سربله سر شیو موشه، چره د خلاف ازی ناانصافی، خلاف ازی قیلول خانه. قیلول خانه چی مصیبت جور شده؟ ایر افتتاح کی مونه؟ ایر انمی رهبرای هزاره جهان موره فیته ره کٹ مونه. مرگ کن مرگ، شرم بخورین شرم. تو خبر ندره که قیلول خانه ای لایبریری استه؟ یگو مدرسه واز موشه؟ نموشه. اینجی هر چی که دو نمبری زیاد شد، ای هوٹلا ازنا آباد موشه. هوٹل والا تور مو از بله اسٹیج موگی، از بله اسٹیج نیشنل پارٹی موگی که تو که استه باید که بفهمی که ای هوٹل که تو واز کده، ایر بلده کاروبار واز نکده، ایر تو بلده صرف دو نمبری واز کده. ای هوٹل تو بلده ازی چیز واز کده که علاقہ پولیس، علاقہ تھانہ مابین هوٹل ازی مایه نان مخوره، قد ازو فوٹو میگیره که جای شرم استه اور مردم ره نشان میده که پولیس قد از ما استه. پولیس د اشاره ازنا که استه اینجی ناچ مونه. هر چیزی که اینا گفت، پولیس همو تر مونه. پولیس از خود هیچ کاروائی نمونه. آقا عوض از باره FIR گپ زد، علی احمد لانگو بسیار خوب گپا ره زد از حواله مسائل موترسایکل و ڈکیتی و چوری را. خو بله ازو مو گپ نمیزنی، ما گپای خو مختصر کده صرف یک جمله موگم. دوستای محترم، آزره قوم، غیرتمند آزره قوم، گوش کن گپای از مره، ای گپا بسیار ضروری شی که هر کس د خلاف شمو راه جوری کد، شمو ره تنگ کد، از شمو بتا خواست، شمو ره اگو رقم بلیک میل کد. پولیس باشد، ای دو نمبر آدما باشد، دو نمبر کرپٹ نام نهاد سیاسی لیڈرا باشد، اگر شمو ره تنگ کد، باین پیش نیشنل پارٹی، باین ما ره بگین، باین نیشنل پارٹی ره بگین. به خدا باز مو اینا ره د 70 قاضی شامل. مردم ای خیال نکنه، ای نام نهاد جماعتا ای خیال نکنه که آزره قوم از خود سیاسی وارث ندره. مو سیاسی وارث ازی ملت استه. مو همیشه مابین مردم، مابین اداره ها مو رفته پیش ازونا ایسته شده. اگر مو مابین پاسپورٹ آفیس یک پاسپورٹ آفیسر ره اگر مو چپلاغ زده می‌تنی، به خدا باز یک روز بایه که مو تو رم بری چپلاغ می‌زنی. ای قوم بری چپلاغ می‌زنه. می‌زنین نمی‌زنین برادر؟ باید هم بزنین. و شمو از ما پرسان کن. مو د آخری ټایم بسیار دیر شده. نیشنل پارٹی مرکزی قائدین شی صرف دو نفر منده، میر شاویز خان بزنجو، سینیٹر میر کبیر محمد شهی، قد شمو کسته خاص گپا می‌زنه. انشاءالله تعالی دوستای محترم، شمو دست نیشنل پارٹی ره مضبوط کن. نیشنل پارٹی انشاءالله مسائل شم، جمله مسائل شم، بعد ازی جلسه هر قوما، هر برادرا، هر قبیله، هر انسان ها که نشته، بعد ازی انشاءالله تعالی مو د خانه خانه مو ره دعوت بدین. هر مسئله که داشتین، شمو طایفه ها، شمو برادرا که پروگراما داشتین، میٹنگای ماهانه خو داشتین، مو ره کوی کن، مو مایی پیش شم. هر مسائل که شمو داشتین، مو مسائل شمو ره انشاءالله کوشش بسیار خوب، دمزو خوب فورمای کلان بوری مسئله شمو ره حل کنی.